قرآن کریم کی رب لا يزال سورة الصافات کے فرمائی ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن اولياؤكم في الدنيا وفي الاخرة. اور بیا مزید فرمائی ولکم فیها ما تشتہی انفسکم ولکم فیها ما تدعون. اور درم نمبر آیت کے فرمائی نزلا من غفور الرحیم. رب لا يزال فرمائی ان الذين قالوا ربنا الله یا رسول اللہ یا حبیب اللہ صلی اللہ علیہ وسلم اغا کسان ستاپ امت کی چھ اغوی اوی رب دزمونگا ربنا الله رب دزمونگا اگر رب دی چھ یو دی اگر رب دی چھ لائی کی عبادت دی اگر رب دی چھ در طول موجودات رب دی نی ابتداشتا نی انتہاشتا نچاتا محتاج دی چا داسی اوی چھ اگر رب دزما رب دی خو اللام فرمائی سم استقامو بیا پا دغی عقیدہ باندی قائم و دائم شو تر مرگ پوری پا دی عقیدہ باندی روان دی چھ زما رب یو اللہ دے انعامات بیسی چھ استقامت یوکا ہمیشوالا یوکا انعامات بیسی دے دغی سڑی رب پا آیات کی انعامات بیان کری دی رب فرمائی تتنزل علیہم الملائکہ رب لا یزال فرمائی چھ کل دا انسان مری کل چھ پا قبر کی خودشی حتی یبعث او درم لمبر کل چھ قبر نا اوچتگی دری خبری دی چھ کل مری کل قبر للارشی کل قبر نا پاسی دری وارا تفاسیر کری دی مفسرینو رب فرمائی تتنزل علیہ الملائکہ رب لا یزال اول انعام دا دی چھ رب لا یزال دا طرف نبا رحمت فرشتے راشی چھے کل امری وقت مر کے بزیار ورکا چھے جنتی کل چھے قبر کی پا قبر کی مورتوئی چھے ندر باندے خوف شتا و ندر باندے یرشتا اور رسول کریم آقال علیہ السلام فرمائی مفسرینو لکلی دی چھے کل قبر نپاسی اور توبہ فرمائی فرشتے رب فرمائی چھے ستا انتہا دا دا رب رضا و رب لا یزال جنت تے جنت لبزے دا انعامات او دا غینا پس اللہ تخافو گرنٹی ورکڑی ولا تحزنو نبا پستا باندی چا خوفی نبا یری ولا تحزنو او نبا تغم جنی چا پا دنیا کی کمستا اہل و عیال پاتشو کم بچی دا پاتشو رب لا یزال فرمائی چستا چا کم بچی پاتشو دا اغی خلیفگان پز مکا کی منگیو اللہ فرمائی زب ساتم چا تا دی باندی سوکڑی استقامت اکڑی او مخ کی انعام سدی پا وقت دا مر کم رحمت فرشتے بارتائی چھے بشارتو ندی پا قبر کم فرشتے بارتوائی بشارتو ندی قبر نپاسیم فرشتے بارتوائی بشارتو ندی رب فرمائی اچ خوف پا در باندینی پا آخرت کی او پا دنیا کی ستا دا اہل و عیال خلیفہ زیما ذمہ دار زیما رازق زیما ہر سور کون کا زیما او بیا بل انعام بیانی ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون رب فرمائی تپ جنت کی غوارا چی کم شتا ستا اشتہاشی ستا خوخی کم زائیو کم مکام کم خوراکو کم سکاک کم زیکی استوگنا او پا کم زیکی اسے دل ستا خوخی ستا نفس یا غواری رب لا یزال فرمائی زما دا طرف نستا دا پارا دا اغی اعلان دے در تمیلاوی گی با او بیا فرمائی نزلا من غفور الرحیم اللہ فرمائی استقامت کون کو خلقو دا پارا دا دا رب لا یزال دا طرف نا پا جنت کی مل مستیا دا تا دا رب مل مئی ستا ساتون کے رب دے ستا لبشارات در کو لے کے گی اور بھی اللہ فرمائی نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الاخرہ دغسڑی زپ دنیا کم دوستو ما او دغسڑی بزپ آخرت کم دوستو ما چپکم یو انسان کی استقامت وی ہمیشوا لئی پا دین باندے پا توحید باندے پا رسالت باندے پا احکاماتو باندے